گوشگ لوٹے؟ تو چی گوشگ لوٹے؟ من 100 سالے گتا تو گڑا پیسرا پرچا نہ گوشے؟ تو ہما ٹیم من گوشتے۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں خیر جان باکری ویڈیو کلپ ءِ بارا کہ اے کلپ ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ انچو کہ شما سرپدے کہ استاد خیر جان باکری ءَ وتی 24می نوارا امجد رحیم ءِ یک شعرے گوشتگا کہ اے شعر گوں استاد خیر جان ءِ وشیں آوازا بلوچ راجا سک باز پسند کت و چوشیں محفل و دیوان نہ بوتگ کہ استاد خیر جان باکری سوت ہم نہ گوشتگ۔ ہمے وڑا لہتیں روچا ساری آروسی دیوانی ءَ استاد اے سوتا گوشگا بیت کہ آرا یک مردے منع کنتیں۔ استاد خیر جان باکری زر گیپت، چی گوشی بیا چارنے اے ویڈیو۔ بلے ویڈیو چارگا چہ پیسر چینل اگا سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر و اے ویڈیو اوریجنل لنک من ڈسکرپشن ءَ داتگ، آرا ہم وزٹ بکنے۔ اللہ ءِ میارے۔ چی گوشگ لوٹے؟ تو چی گوشگ لوٹے؟ من 100 سالے گتا تو گڑا پیسرا پرچا نہ گوشے؟ تو ہما ٹیم من گوشتے۔ یار شما اے وڑا کہ تو گوشے تو پیسرا پرچا من نہ گوشتگ اللہ جل۔ یار اے وڑ من گوش۔ اے من گوشتا نہ، من گوشگا نہیں۔ تو ہما ٹیم وڑ من غلط، تو غلط سمجھے، تو بلائیں شاعر ہے۔ ہاں، ہرچ مردم اب چے بچار۔ کمال یار۔ کمال یار۔ ترا اے ٹیم نہ گوشتگ منا کہ اللہ جانے نبی تو مزن شاعرے۔ برو شاعری دگہ جاگے تے ایر کا بیا۔ ما دیستوں جنے کی۔